سڀئي رسول الله پليجي کي پنهنجي گهر جي ساٿيء وانگر، ڏاهي ساٿيء وانگر سمجهون ۽ ڀانيون ٿا. آئون ساڻن هميشه ملندو رهيو آهيان، سڄي عمر اسان جي گڏ گذري آهي. جڏهن به آئون ۽ رسول الله پليجو گڏبا آهيون، تڏهن ڳالهيون گهڻيون نڪرنديون آهن ۽ ڀيري ڀيري سان مڙئي وڏيون ڪي تجويزون رٿون طبيعت ۾ اينديون آهن ۽ اهي ڪري پوء اٿندا آهيون. تازو مهينو کن ٿيو ته گڏجي اسان کي وڃڻ جو اتفاق ٿيو. اسلام آباد ۾ هوائي جهاز ۾ گڏ هئاسون. ابراهيم منشي هو، آئون هوس، رسول بخش پليجو هيو ۽ رسول بخش پليجو ۽ ابراهيم منشي ته لطيف جا تمام ياد حافظ آهن ۽ پاڻ ۾ گفتگو ڪرڻ لڳا، مان ويٺو هوس. لطيف اسان لاء به اسان جو هڪڙو تاريخي طور استاد آهي، رهبر آهي، هادي آهي. اسان ڏانهن رسالو اسان جي هٿ ۾ سندن آهي، پڙهندا رهون ٿا. ڳالهيون تمام گهڻيون نڪتيون. پوء مون کي ٻنهي جون ڳالهيون ايڏيون وڻيون جو مون چيو ته هي ڳالهيون جيڪي آهن سي رڳو منهنجي ٻڌڻ جون نه آهن، سڀني جي ٻڌڻ جون آهن. پوء اهو فيصلو ٿيو ته اسين پليجي صاحب جن کي منٿ ڪنداسون. ۽ پاڻ اها منٿ چيائون ته ٺيڪ آهي ڪبي ڳالهه ته لطيف جي سلسلي ۾ جيڪو فڪر آهي، فلسفو آهي، هدايت آهي اها جتي قدر پاڻ ڄاڻن ٿا ۽ گهڻو به ڄاڻن ٿا. رسالو اسين سڀئي پڙهون ٿا پيا برابر پر ڪن جو مطالعو رسالي جو گهرو ٿئي ٿو ۽ وڏي شان ۽ مان وارو ۽ ڳالهه وارو ٿئي ٿو. ته چيوسون ته اها ڳالهه رسول بخش پليجي سان ويهي ۽ ٻڌجي ۽ پيرائتي ٻڌجي، سلسليوار ٻڌجي. سو اهو فيصلو ٿيو ته مهينو، ٻه مهينا، چار مهينا، ڇهه مهينا جيترا ٿي سگهندا ۽ پوء رڪارڊ ڪيو ويندو سندن گفتگو ۽ تقرير ۽ جيڪي ٿيندو هن ۾ درس تدريس وانگر. لطيف جي تعليم جي باري ۾ ۽ پوء جيڪڏهن اسان سڀني ۾ ڪا سگهه رهي ۽ سمت رهي ته پوء انهي کي اسين ڪتابي صورت منجهه به شايع ڪنداسون. پوء هتي مان موٽي آيس ته پوء دوستن سان صلاح ڪئيسون ۽ انهي صلاح مصلحت جو نتيجو هي نڪتو آهي ته توهان ۽ اسين سڀ گڏ آهيون هتي. هاڻي اسين رسول بخش صاحب جي گهر ويٺا آهيون. ۽ انهيء مقصد کي خيال ۾ رکي اسين هتي آيا آهيون ۽ پنهنجي سندس اڳيان آهيون. جيتري قدر کين اسان کي لطيف جي سلسلي ۾ ٻڌائڻو آهي ۽ سمجهائڻو آهي، اسان کي ڏيڻو آهي، اسين گداگر آهيون، ويٺا آهيون ۽ کيس ٻڌڻ گهرون ٿا. ۽ اڳتي جون ڳالهيون پوء اڄ سان ٿينديون. وڏي مهرباني. سائين جويو صاحب، نجم عباسي صاحب، خاڪي جويو صاحب، ٻيا سڀئي دوستو ۽ ڀائرو. جيئن سائين ٻڌايو ته سدائين اهي ڳالهيون ٿين پيون ته لطيف جي حوالي سان ڳالهه ٻولهه ٿيڻ کپي. لطيف شناسيء جي ڪم جي باري ۾ ڪافي اڳتي ڪم وڌيو آهي ۽ ان تي ڪافي ڪجهه ماڻهن پنهنجي خيالن جو اظهار ڪيو آهي. سڀ کان وڏو ڪم پهرين ڊاڪٽر گربخشاڻي ڪيو، تنهن کان پوء سائين جي ايم سيد ان جي وطن دوستيء جي حوالي سان ڳالهه ٻولهه ڪئي ۽ ڪتاب لکيائون. پوء وري اسين جيڪي ترقي پسند اديب هئاسون ون يونٽ دور ۾، انهن اهي ڳالهيون ڪيون ته عوامي جدوجهد جي حوالي سان لطيف جو ڪهڙو مرتبو آهي ۽ ان جي ڪنٽريبيوشن ڇا آهي. هر دور اڳوڻن دورن کي پنهنجي نقطه نگاهه کان انٽرپريٽ ڪري ٿو. هر دور جي پنهنجي ورثي جي باري ۾ تشريح نئين نئين ٿئي ٿي. ان جي وسعت، ان جي گهرائي ٻي ٿئي ٿي ۽ اسين به ان ڪم ۾ شريڪ آهيون. لطيف جي باري ۾ اڄ اسين جا گفتگو ڪريون ٿا سا هڪڙي سمنڊ ۾ قطري جي برابر آهي ۽ اسين ڪوشش ڪنداسون ته لطيف جي باري ۾ جيئن هيتريون ساريون ٻيون ڳالهيون ٿيون آهن تنهن ۾ هڪڙي ننڍڙي ڳالهه جو پاڻ به واڌارو اڄ ڪريون پاڻ سڀ گڏجي ڪنداسون. لطيف سن 1689 ۾ ڄائو هو. اهو دور ڪهڙو هو، تنهن جي باري ۾ ٻه ٽي ٿلهيون ڳالهيون اسين ڪنداسين ۽ اڄ جي گفتگو ۾ منهنجو گهڻو احوال لطيف جي دور جي بابت هوندو ته اهو دور لطيف جو ڪهڙو هو، ڇاڪاڻ جو دنيا جي باري ۾ ماڻهو جيڪڏهن رڳو جيڪو واقعو ٿيو ٿو تنهن کي ڏسبو ته به گهڻي ڄاڻ ٿيندي، پر بهتر ڄاڻ تڏهن ٿئي ٿي جڏهن ان واقعي جي آس پاس ٻيا واقعا ڪهڙا ٿيا تن جي به خبر پوي. ڇاڪاڻ جو هي سڄي ڪائنات جا ٻه اصول مکيه آهن. هڪڙو ته ڪائنات جي هر ذري ۾ تضاد آهي. ٻيو ته ڪائنات سڄي يڪي هڪڙي به آهي. ڪائنات ۽ ان جون سڀ ڳالهيون هزارن لکن رشتن سان پاڻ ۾ وريو پڇاڙيو گڏجن ٿيون ۽ وري ذري ۾ ذرو جيڪو ننڍڙي ۾ ننڍڙو آهي تنهن جي اندر به تضاد آهي. ايٽم جي اندر پوء پارٽيڪلس وغيره انهن جي اندر به تضاد آهي. اهي ٻه شيون identity of the whole world ۽ the contradiction in everything connected with the entire universe. اهي ٻه ابتڙ شيون ڪائنات گير آهن. لطيف جي حوالي سان پاڻ اڄ هڪڙو ته مشرق جي حوالي سان ڳالهه ٻولهه ڪنداسون، ٻيو اولهه جي حوالي ڪنداسون. جيتوڻيڪ ان جو سڌو تعلق مشرق لطيف جي شاعري سان ڪونهي، پر فقط ڀيٽ جي مقصد لاء ڳالهه کي سمجهڻ ۽ هن دنيا کي جيڪو هي ننڍڙو اسان جو ڳوٺ آهي جنهن کي اسين دنيا چئون ٿا، هاڻي ننڍڙو ڳوٺ به ٿي ويو آهي، ته هاڻي ان ننڍڙي ڳوٺ جي باري ۾ اسين هڪڙو ٿورو پس منظر معلوم ڪرڻ جي ڪوشش ڪنداسين ته ان دنيا ۾ ٻئي پاسي ڇا پيو ٿيو. لطيف جو دور تمام زبردست دور هو. اهو دور اورنگزيب تمام هندستان ۾ زوال جو دور هو. مغل شهنشاهت جي پڄاڻي جو دور هو. يورپ ۾ تمام وڏيون تحريڪون ٽي، مثلاً پهريون جيڪا هيومينزم، انسان دوستي جي تحريڪ هئي، جيڪا تيرهين صدي کان شروع ٿي. تنهن کان پوء سڌارو، Reformation، جنهن ۾ مذهب جي سڌاري جو تعلق هو. 1522 ۾ مارٽن ليوٿر کلم کلا بغاوت ڪئي ۽ هي اهو سال آهي جنهن سال اسان وٽ ارغونن جي حڪومت قائم ٿي هئي. 1520 ۾ ارغونن جي حڪومت قائم ٿي. ان سال يورپ ۾ اهو وڏو انقلاب آيو جنهن کي اسين ريفارميشن چئون ٿا. جنهن کان پوء ڪائونٽر ريفارميشن ٿي، سڌارو ٿيو پوء وري ڪائونٽر ريفارميشن ٿي. ۽ ان کان اڳ ۾ رينيسانس، اهو سڄو علائقو، اهو سڄو ٽائيم جيڪو آهي سو رينيسانس جو دور آهي. رينيسانس جو مطلب آهي نئين سجاڳي جو دور. نئين سجاڳي جو معنيٰ ڇا آهي؟ نئين سجاڳي جي معنيٰ ته پهرين ڪي چڱيون شيون هيون، پهرين ڪا زندگي هئي، اها مري وئي، اها وري جاڳي پئي. ۽ اها جيڪا پهرين زندگي يورپ جي حوالي سان بلڪه هاڻي پاڻ سڄي دنيا جي حوالي سان به چونداسين، ڇاڪاڻ جو يورپ ۾ جيڪي ڪجهه وهيو واپريو آهي اهو هاڻي اسان تي به اچي ٿو. هاڻ اهو ورلڊ ڪلچر جو بنياد آهي. پهرين جيڪي ڪجهه يونان ۽ روم ۾ ٿيو سو يورپ جي ثقافت جو بنياد هو. هاڻي جيئن ته دنيا جي ترقي جي جيڪا تاريخ آهي تنهن جو نقطو ان تي اچي پهتا آهيون جتي مغربي ڪلچر ۽ ثقافت عالمگير ٿيندي وڃي ۽ اڄ جيڪا ٽيڪنالاجي ۽ سائنس آهي ان جو بنياد به مغرب جو ڪلچر آهي ۽ جيئن ته مرڪز جي ثقافت جو بنياد يونان ۽ روم آهي تنهنڪري رومي ۽ يوناني ثقافت، Greco Roman Civilization، اها اساس آهي روء زمين جي اڄوڪي ماڊرن تهذيب جو. وچ واري تهذيب به هئي پر جديد تهذيب جيڪا اسين چئون ٿا سڄي دنيا جي ان جي اساس ۽ ان جي پيڙهه جو پٿر يونان ۽ روم ۾ رکيو ويو. تنهنڪري سمجهيو ويو ته عيسائيت جي اچڻ کان پوء جيڪا يوناني ۽ رومي ثقافت کي ختم ڪيو ويو ۽ ماري ڇڏيو ويو ذري گهٽ ڄڻ دفن ٿي وئي تنهن کي وري شروع ڪيو ويو ۽ ان جي شروعات جو بنياد به هڪڙي فرانسسڪن پادرين جي فرقي ڪيو جن عيسائي مذهب جي حوالي سان چيو ته دنيا رڳو رنج ۽ غم جي دنيا ڪانهي. پر دنيا مزي وٺڻ جي ۽ سٺي ۽ موچاري شيء به آهي، تنهن ڪري رب جون جيڪي قدرتون آهن، انهن کي ڏسڻ کپي. انهن فرانسسڪن پادرين جي حوالي سان ماڻهن دنيا کي مذهبي نقطه نگاهه سان، مذهب جي ئي هڪڙي فرقي طور، مذهب جي ئي هڪڙي تشريح طور، نئين سر اٽلي ۾ ۽ ٻين علائقن ۾ شين کي ڏسڻ، پينٽنگ ڪرڻ شروع ڪيو. پوء نئين سجاڳي جا ادب ۾ وڏي ۾ وڏا باني ٻه ماڻهو ٿي گذريا آهن، بوڪيشو ۽ پيٽرارڪ. انهن ٻن ماڻهن. هي جيڪو جديد ادب اسين ڏسون ٿا، تنهن جو بنياد اتفاق سان انهن ٻن ماڻهن تي آهي. وري اهي ٻه ماڻهو متاثر هئا هڪڙي ٽئين ماڻهوء کان، جيڪو يورپي نه هو، تمام گهڻو متاثر هئا ۽ اهو هو ابن رشد. مسلمان هو، جنهن کي مسلمانن لعنتي قرار ڏئي، تمام عقوبتون ڏئي پڇاڙيء جو مرڻ تي مجبور ڪيو. اهو به رينيسانس جي بنيادن منجهان هڪڙو باني آهي. ته آئون مون هڪڙو توهان جي سهولت لاء هڪڙو خاڪو ٺاهيو آهي ته لطيف جڏهن ڄائو هو تڏهن دنيا ۾ ڪهڙا ماڻهو جيئرا هئا، ماحول ڪهڙو هو، سو رڳو تاريخن جي حوالي سان ۽ جڏهن گذاري ويو ته ان کان 50 سال پوء جا واقعا ڪهڙا ٿيا ۽ جنهن سال ڄائو تنهن سال هن ڌرتيء تي ماڻهو ڪهڙا رهندا هئا. سنڌ ۾، هندستان ۾ ۽ دنيا ۾ قابل ذڪر چند ماڻهن جي مون هڪڙي لسٽ ٺاهي آهي توهان جي سهولت جي واسطي. 93 ۾ ڄائو تڏهن اورنگزيب 71 سالن جي عمر ۾ دهلي جي تخت تي 30 سال حڪومت پورا ڪري چڪو هو ۽ ان وقت هو دکن ۾ هو جتان وري هو جيئرو دهليء نه موٽيو. روس جو پيٽر اعظم. جيڪو 1672 ۾ ڄائو ۽ 1725 ۾ گذاري ويو، اهو 17 سالن جو هو. پيٽر اعظم روس جو وڏي ۾ وڏو پايو رکندڙ ۽ باني آهي. باباء روس ان کي چئجي ته پيٽر اعظم آهي، جنهن ان کي جديد ڪيو. وڏو رنگين شخصيت آهي، ان جو مطالعو ٿيڻ کپي، ان کي سمجهڻ کپي. جيئن پاڻ وٽ هندستان ۾ اڪبر آهي، تيئن روس جو جي عظمت جو باني ۽ ان جي جديديت جو باني پيٽر اعظم آهي. اهو 17 سالن جو هو. ڪهڙا ڪهڙا ماڻهو ان دور ۾ جيئرا هئا. هو سال 1699 ۾ تخت تي ويٺو. سلطان باهو 60 سالن جو هو. انگريز سلطان باهو پنجاب جو وڏو شاعر، صوفي شاعر. انگريز شاعر ڊرائيڊن 58 سالن جو هو ۽ اورنگزيب جي ڌيء زيب النساء بيگم سليم ڳڙهه جي قلعي ۾ اٺن سالن کان پيء جي حڪم مطابق قيد هئي. نيوٽن مشهور معروف دنيا جو وڏي ۾ وڏو فزڪس جو ٻيو باني، دنيا ۾ چار فزڪس جا سائنسدان ٿي گذريا آهن وڏي ۾ وڏا، انهن چئن منجهان هي هڪڙو هو. هڪڙو ارسطو هو، ان کان پوء گئليلو هو، پوء نيوٽن هو، پوء ائنسٽائن. نادر شاهه 21 سالن جو هو، شاهه عنايت صوفي 23 سالن جو هو ۽ شاهه عنايت رضوي 59 سالن جو هو. خوشحال خان خٽڪ ان ئي سال 76 سالن جي عمر ۾ وفات ڪئي ۽ ان ئي سال شيواجي جي پٽ سنڀاجي کي اورنگزيب قتل ڪيو. اورنگزيب واپس آيو هو، اتر جي علائقن مان شڪست کائي واپس آيو هو، سنڀاجي تي حملو ڪيائين، ان سال قتل ٿي ويو. ۽ لطيف جي ڄمڻ کان فقط هڪڙو سال پهرين يورپ ۾ هڪڙو وڏي ۾ وڏو انقلاب آيو، جنهن کي The Glorious Revolution چون ٿا، 1688 وارو انگلنڊ جو انقلاب، جنهن موجب اسٽوئرٽ گهراڻي جي حڪومت ختم ٿي ۽ جديد دور شروع ٿيو. انگلنڊ جو ماڊرن دور جو بنياد ان ئي سال پيو، جنهن سال لطيف کان هڪڙو سال اڳ ۾ پيو ۽ ان ئي سال لطيف جنهن سال ڄائو تنهن ۾ بل آف رائٽس پيدا ٿيو. ميگنا ڪارٽا تمام گهڻو زمانو اڳ ٿيو، پر انگلنڊ جو جديد جيڪو سسٽم آهي، ان جو بنياد ان سال 1689 ۾ بل آف رائٽس مطابق ٿيو ۽ لطيف جي ئي زندگي جي شروعاتي سالن ۾ هي جيڪو ڪئبينيٽ سسٽم آهي انگلنڊ ۾ جيڪو هاڻي دنيا ۾ آهي اهو لطيف جي شروعات ۾ ننڍپڻ ۾ ئي اهو ڪئبينيٽ سسٽم مان ٻڌايان ٿو ته اهو تاريخ ڪهڙي هئي سال ڪهڙو هو ان سال ۾ ڪئبينيٽ سسٽم شروع ٿيو يعني ماڊرن جيڪا جمهوريت آهي تنهن جو بنياد انهن ئي سالن ۾ پيو. انگلنڊ جي پارليامينٽ حقن جو قانون پاس ڪيو. سندس ڄمڻ جي ٻئي سال انگريز مفڪر لاڪ حڪومت بابت ٻه مقالا پيش ڪيا، جيڪي تاريخ ۾ مشهور آهن، جن جي بنياد تي يورپ جي لبرل گورنمينٽ جا جي اساس رکيل آهي. هاشم ٺٽوي ۽ علي حيدر ملتانوي ڄاوا. علي حيدر ملتاني سرائيڪي جو پهريون نمبر وڏو شاعر آهي، بابا فريد کان پوء ۽ لطيف جو همعصر آهي. ان ئي سال سلطان باهو وفات ڪئي ۽ بلهي شاهه ڄائو. لطيف 1714 4 ۾ 15 سالن جو هو، جو مشهور فرينچ مفڪر والٽيئر ڄائو هو. والٽيئر رينيسانس جو ابو آهي، يورپ جو ابو آهي. سڄي فرينچ انقلاب جو باني آهي، يورپ جي جديد تهذيب جو باني آهي. هو 1704 ۾ ڄائو هو. انهيء سال انگلنڊ ۾ بئنڪ آف انگلنڊ قائم ٿي. پاڻ ڇهن سالن جو هو ته انگلنڊ ۾ پريس جي آزادي قائم ڪئي وئي. پاڻ ستن سالن جو هو ته پيٽر اعظم روس جو زار ٿيو. پاڻ ڏهن سالن جو هو ته ٺٽي ۾ پليگ پئي. انهي سال ڪئپٽن هئملٽن ٺٽي ۾ آيو. انهي سال پنجاب ۾ خالصا دل جو بنياد پيو، جنهن پوء سک گورنمينٽ قائم ڪئي ۽ پهريون 12 سکن جون آرميز ۽ سردارن جي اڳواڻيء هيٺ گڏ ٿيون ۽ سکن جي جرڳي فيصلو ڪيو ته انهن سڀني کي گڏي هڪ يڪي آرمي ڪئي وڃي، جيڪا پوء رنجيت سنگهه جي اڳواڻيء هيٺ جنهن پنجاب فتح ڪيو ۽ انگلنڊ هندستان ۽ سنڌ جي ڪپڙي کي انگلنڊ ۾ آڻڻ تي بندش وڌي، ڇو ته ان ڪپڙي سان انگلنڊ جو کورو ڪپڙو چٽو چٽاڀيٽي نٿي ڪري سگهيو ۽ انگلنڊ جي ماڻهن هندستان ۽ سنڌ جي ڪپڙي جي هوندي انگلنڊ جو ڪپڙو نٿي ورتو، ڇو ته هي وڌيڪ نازڪ ۽ نفيس ڪپڙو هو. انهيء سال يعني 1700 لاء چيو ويندو آهي ته اها صدي شروع ٿي، جنهن کي ايج آف ريزن چيو وڃي ٿو ۽ انلائيٽنمينٽ جو دور چيو وڃي ٿو. پاڻ 12 سالن جو هو ته يار محمد شاهه انگريزن کان سنڌ اورنگزيب کان سنڌ جي حڪومت جو پرمان وٺي آيو. پاڻ 13 سالن جو هو ته شهزادي زيب النساء پنهنجي والد شهنشاهه اورنگزيب هٿان سليم ڳڙهه جي قلعي ۾ 12 سال قيد رهڻ کان پوء گذاري وئي. پاڻ 13 سالن جو هو ته انگلنڊ ۾ پهرين روزاني اخبار شروع ٿي. پاڻ 14 سالن جو هو ته شاهه ولي الله ڄائو. پاڻ 18 سالن جو هو ته شهنشاهه اورنگزيب 48 سال حڪومت ڪرڻ کان پوء 89 سالن جي عمر ۾ 3 مارچ 1707 ۾ وفات ڪئي ۽ سندس وڏو پٽ شهزادو معظم جيڪو ان وقت افغانستان ۽ پنجاب جو گورنر هو، سو بهادر شاهه اول جي نالي هندستان جي تخت تي ويٺو. انهيء سال فرانس جو ٻيو مشهور مفڪر روسو ڄائو ۽ روس جو روس پنهنجو جي پيٽر اعظم پنهنجو تختگاهه ماسڪو مان ڦيرائي سينٽ پيٽرسبرگ ۾ ڪيو. ٻئي سال 1713 ۾ بهادر شاهه جو پٽ جهاندار شاهه قتل ڪيو ويو. ساڳئي سال لطيف جو سهرو مرزا مغل بيگ قتل ڪيو ويو. 1716 ۾ لطيف جڏهن 27 سالن جو هو، تڏهن سک سپهه سالار بندي بيراڳيء کي اوڻي جون 1716 ۾ بغاوت جي ڏوهه ۾ قتل ڪيو ويو ۽ ان ۾ هيئن ٿيو جو ان کي چيو ويو ته پنهنجي پٽن کي قتل ڪر ۽ ان هٿ ۾ ڪات ٻڌا ويا ۽ ان جي هٿ سان کڻي ان جي هٿان ان جا پٽ ڪهايا ويا. 1718 ۾ جڏهن لطيف 29 سالن جو هو، تڏهن شاهه عنايت صوفيء کي شهيد ڪيو ويو. ٻئي سال سنڌ ۾ ميان يار محمد ڪلهوڙو وفات ڪري ويو ۽ ميان نور محمد ڪلهوڙو سندس گاديء تي ويٺو. هندستان ۾ خواجه مير درد مشهور صوفي شاعر جنم ورتو ۽ اردو جو پهريون وڏو شاعر ولي دکني دکن کان دهلي آيو ۽ ان ئي سال دهلي ۾ اردو شاعريء جو رواج پيو ۽ مشاعرا ٿيا، ان کان اڳ ۾ اردو شاعري نه هئي، ان کي زور وٺائين ۽ جديد رنگ ۾ اردو شاعري ٿيڻ لڳي. ساڳئي سال مرهٽو جنرل بالاجي وشوناٿ بارها جي سيدن حسين علي شاهه ۽ عبدالله شاهه جي مدد سان دهلي تي ڪاهي آيو ۽ دهلي تي قبضو ڪيو. 28 فيبروري 1719 تي فرخ سير کي تخت تان لاهي ان جي جاء تي رفيع الدرجه کي شهزادي کي قيد ڪيو ويو. پوء وري ڀار هڪڙا لاهيندا هئا، ڇهين ڇهين مهيني حڪومت لاهيندا هئا، ٻين کي ڪڍيو ويندا هئا، وري ٻڌندا هئا. بارها جا سيد عبدالله شاهه ۽ ٻه ڀار هئا، تن مغلن جو قتل عام شروع ڪيو. هڪڙن کي پراڻن ڪپڙن سان جو تخت تي ويهاريندا هئا، وري لاهيو ڇڏيندا هئا. هڪڙو ڪوس شروع ٿي ويو شاهي خاندان ۾. 18 سيپٽمبر 1789 تي رفيع الدوله ماري ويو ۽ هفتي کان پوء محمد شاهه رنگيلي کي تخت تي ويهاريو ويو، جنهن سيد ڀائرن کي قتل ڪيو. ساڳئي سال انگريزي ناولسٽ ڊينيل ڊيفو پنهنجي جڳ مشهور تصنيف رابن ڪروزو شايع ڪئي. ٻئي سال 1720 ۾ برطانيا جو هڪ پارليامينٽ قانون پاس ڪري سنڌ ۽ ڍاڪا جي ڪپڙي تي مڪمل طرح بندش وجهي ڇڏي. سال 1721 ۾ انگلنڊ ۾ ڪئبينيٽ جو سرشتو شروع ٿيو ۽ رابرٽ والپور انگلنڊ جي تاريخ جو سڀ کان پهريون وزيراعظم ٿيو. ساڳئي سال نادر شاهه اڀريو. 1722 ۾ مشهور پنجابي شاعر وارث شاهه ڄائو ۽ ان کان هڪ سال پوء 1723 ۾ جڏهن لطيف جي عمر 34 سال هئي، تڏهن انگريزي اقتصادي ماهر ايڊم سمٿ، پنهنجو جڳ مشهور اقتصادي ڪتاب قومن جي دولت لکيو، سو ڄائو ۽ پڻ مير تقي مير هندستان ۾ ڄائو. ٻئي سال 1724 ۾ جرمنيء جو جڳ مشهور فيلسوف ايمانوئل ڪانٽ ڄائو. 1725 ۾ پيٽر اعظم 35 سال روس تي حڪومت ڪري گذاري ويو. انهي سال مشهور انگريزي جنرل جنرل ڪلائيو انگلنڊ ۾ پيدا ٿيو. 1726 ۾ انگريز مصنف جوناٿن سوئفٽ پنهنجي مشهور تصنيف گليور جو سير ۽ سفر لکيو. سال 1727 ۾ جڏهن لطيف 38 سالن جو هو، تڏهن دائود پوٽن شڪارپور تي 112 سال راڄ ڪرڻ کان پوء شڪارپور خالي ڪيو ۽ بهاولپور طرف روانا ٿيا. انهيء سال سنڌ ۾ مشهور مورخ، شاعر ۽ عالم مير علي شير قانع ڄائو ۽ انگلنڊ ۾ ويهين مارچ 1727 تي دنيا جو چوٽي جو سائنسدان آئزڪ نيوٽن، جيڪو 1642 ۾ ڄائو هو ۽ 1727 ۾ گذاري ويو، تنهن 85 سالن جي عمر ۾ وفات ڪئي. شاهه لطيف 41 سالن جو هو ته 1730 ۾ نادر شاهه افشار افغانستان جي حاڪم ايران شاهه افشار کي شڪست ڏئي افغانستان تي قبضو ڪيو، پر ٻئي سال ئي ذوالفقار ابداليء کيس شڪست ڏني. 1732 ۾ آمريڪا جي آزادي جو باني ۽ سندس پهريون صدر جارج واشنگٽن ڄائو. 1733 ۾ سنڌ جو شاعر روحل فقير ڄائو ۽ مشهور پنجابي شاعر هاشم شاهه ڄائو. هاشم شاهه زبردست شاعر آهي، ان کي پڙهڻ کپي، انتهائي ماڊرن شاعر آهي، رنجيت سنگهه جي دور جو شاعر آهي. توهان کي هن شاعر ۾ جديديت ايندو، توهان سمجهندو ڪونه ته ان دور ۾ هن ڪيئن لکي آهي شاعري. 1736 ۾ جڏهن لطيف جي عمر 47 سال هئي، تڏهن نادر شاهه ايران جو بادشاهه ٿيو ۽ قنڌار تي قبضو ڪيائين. انهيء سال نورمحمد ڪلهوڙو کي مغلن سنڌ جو گورنر مقرر ڪيو. اوڻيهه مارچ 1738 تي نادر شاهه دهلي تي حملو ڪيو ۽ ٻه مهينا ان کي ڦري لٽي چوڏهين مئي 1738 تي مال خزانو کڻي روانو ٿيو. ٻئي سال نورمحمد ڪلهوڙي ٺٽي تي قبضو ڪيو. انهيء سال نادر شاهه سنڌ تي ڪاهي آيو. ساڳئي سال عبدالرحيم گروهڙيء وارو ۽ سچل ٻئي ڄاوا. ٻئي سال ثابت علي شاهه مرثيه نگار شاعر اهو ڄائو. ان کان ٻئي سال 1740 تي جرمنيء تي فريڊرڪ اعظم، جرمنيء جي ماڊرن حڪومت جو باني، ۽ آسٽريا تي ملڪه ماريا ٿريسا جي حڪومتون قائم ٿيون. انهيء سال انگلنڊ ڪپڙي جي معاملي ۾ خود ڪفيل ٿيو ۽ ٻاهران امپورٽ بند ڪري ڇڏي. ٻئي سال 1741 ۾ جڏهن لطيف جي عمر 52 سال هئي، تڏهن ٽيپو سلطان ڄائو ۽ قلات تي مشهور بلوچ حاڪم نصير خان نوريء جو راڄ شروع ٿيو. نصير خان نورو بلوچستان جو سڀ کان وڌيڪ نامور ۽ سڀ کان وڌيڪ طاقتور ۽ هردلعزيز حاڪم ٿي گذريو آهي. 1742 ۾ جڏهن لطيف جي عمر 53 سال هئي، تڏهن سندس والد شاهه حبيب گذاري ويو. 1747 ۾ نادر شاهه قتل ٿي ويو ۽ احمد شاهه ابدالي سندس جانشين ٿيو ۽ 26 سال راڄ ڪيائين. سورهين اپريل 1748 تي محمد شاهه رنگيلي وفات ڪئي ۽ سندس پٽ احمد شاهه تخت تي ويٺو. ٻئي سال 1748 ۾ انگريزي ٻوليء جو مشهور شاعر رابرٽ برنس اسڪاٽلنڊ ۾ ڄائو. رابرٽ برنس زبردست شاعر آهي، عوامي شاعر آهي ۽ هن جو مشهور نظم آهن، مون ترجما ڪيا آهن، A man is a man for all that and all that and all that ٻيا مشهور هن جا نغما آهن. تمام وڏو ترقي پسند، جمهوريت پسند شاعر آهي ۽ ان کي تمام گهڻو پڙهڻ کپي. ٻئي سال 1749 ۾ جڏهن لطيف جي عمر 60 ورهيه هئي، تڏهن جرمنيء جو جڳ مشهور شاعر گوئٽي ڄائو. ۽ پنجاب ۾ ساڳئي سال 12 سک لشڪر گڏجي جسا سنگهه اهلوواليه جي اڳواڻي هيٺ سک فوج دال خالصا قائم ڪئي. 1750 ۾ جڏهن لطيف جي عمر 61 سال هئي، تڏهن سامي ڄائو ۽ ٺٽي جو مشهور شاعر محسن ٺٽوي پاٽولي گذاري ويو. ٻئي سال 1751 ۾ فرانس ۾ انسائيڪلوپيڊيا جو پهريون جلد شايع ڪيو، جيڪو ڊڊراٽ ڪيو. هي انساني تهذيبي تاريخ جو تمام وڏو واقعو هو جو ڊڊراٽ انسائيڪلوپيڊيا شروع ڪئي. ان کان اڳ ۾ اخوان الصفا هن تي پاڻ اينداسون، تنهن پهريون دفعو انسائيڪلوپيڊيا رواج وڌو. تنهن کان اڳ ۾ هندستان ۾ انسائيڪلوپيڊيون ٺهيون پئي، چين ۾ ان کان اڳ ۾ انسائيڪلوپيڊيون ٺهي ويون. 1752 ۾ جڏهن لطيف جي عمر 63 سال هئي، تڏهن هو گذاري ويو. ٻئي سال احمد شاهه ابداليء سنڌ تي ڪاهيو. جنهن سال لطيف گذاري ويو، ان سال بلهي شاهه 60 سالن جو، هاشم ٺٽوي 62 سالن جو، مخدوم گروهڙي 13 سالن جو، سيموئل جانسن 43 سالن جو، خواجه مير درد 33 سالن جو، مير علي شير قانع 25 سالن جو، وارث شاهه 30 سالن جو، ثابت علي شاهه 12 سالن جو، مير تقي مير 29 سالن جو، سچل 13 سالن جو، نذير اڪبر آبادي 17 سالن جو، گوئٽي 3 سالن جو، پنجابي شاعر هاشم شاهه 17 سالن جو، سامي 2 سالن جو، شاهه ولي الله 49 سالن جو، بنجامن فرينڪلن 46 سالن جو، ڊاڪٽر جانسن 13 سالن جو ۽ مشهور صوفي فيلسوف اسپنوزا 24 سالن جا هئا. لطيف جي وفات کان پوء ٻئي سال مولودن جو بادشاهه عبدالرؤف ٺٽوي جنهن جو چوندو آهي عاصي عبدالرؤف چئي اهو گذاري ويو. ٻئي سال روبند ڪلهوڙي وفات ڪئي. سندس وفات کان 5 سال پوء 1757 ۾ مشهور سنڌي حاڪم غلام شاهه ڪلهوڙو سنڌ جي تخت تي ويٺو. انهي سال مرهٽن دهلي تي قبضو ڪيو ۽ ڪلائيو، لارڊ ڪلائيو، پلاسي جي جنگ کٽي بنگال تي قبضو ڪيو ۽ هندستان ۾ انگريزن جي باقاعدي سلطنت شروع ٿي. 1758 ۾ لطيف جي وفات کان 6 سال پوء پنجابي شاعر بلهي شاهه گذاري ويو. 2 سال پوء 1760 ۾ محمد هاشم ٺٽويء وفات ڪئي ۽ لطيف جي وفات کان 16 سال پوء غلام شاهه هن حيدرآباد شهر جو سنگ بنياد رکيو. لطيف جي حوالي سان پس منظر جي حوالي سان لطيف جي سرچشمن تي ڳالهه ڪرڻي پوندي. لطيف جن ماڻهن کي پسند ڪيو آهي، سندس گنج ۾ انهن ماڻهن جا شعر ڏنل آهن ۽ ڏسجي ٿو ته هو ٽن قسم جي سرچشمن کان متاثر هو. هڪڙو ته هندستاني شاعري، ڪبير، تلسيداس، خاص ڪري مرهٽا شاعر جيڪي پاسي ۾ هئا، هو هنديء ۾ چوندا ها، گجراتي به پر مرهٽا وڌيڪ ۽ ٻيا پنجابي شاعر خاص ڪري شاهه حسين. ان جي شاهه حسين جون ڪيتريون ڪافيون اندر ڏنل آهن، ماڻهو سمجهندا ته شايد لطيف سائين جون آهن، اهي ڪونهن. ۽ ٻيو فارسي، فارسي شاعري ۾ ٻن شاعرن جو تمام زبردست اثر آهي، اهي آهي رومي ۽ حافظ. هندي شاعري جي حوالي سان ان جي شروعات ڀڳتي تحريڪ سان شروع ٿئي ٿي. ڀڳتي تحريڪ ۽ ڀڳتي ذريعي پريم ذريعي خدا کي حاصل ڪرڻ اهو هندو مت جو هڪڙو رستو آهي. ٻيو آهي عملن ذريعي ان کي حاصل ڪرڻ، ٻيو آهي علم ذريعي ان کي حاصل ڪرڻ. علم، عمل ۽ پيار هندو مذهب جي فلسفي جا ٽي حصا آهن جن جي ذريعي مختلف ماڻهو خدا کي حاصل ڪرڻ جون ڪوششون ڪندا رهيا آهن. ڀڳتي مارگ جي فلسفي سان جي سلسلي ۾ پهريون پهريون ماڻهو اسان کي شنڪر آچاريه ملي ٿو، وڏو مفڪر آهي. ان جي تاريخ به پاڻ کي معلوم آهي ته هو 1500 هو هي هو شنڪر آچاريا 788 ۾ ڄائو هو ۽ 820 ۾ مري ويو. ان شروعات ڪئي جنهن کي اسين ڀڳتي تحريڪ چئون ٿا، جنهن ۾ ڪبير آهي، جنهن ۾ تلسي داس آهي، تلسي ٿورو رائٽسٽ آهي، وڌيڪ مذهبي ماڻهو آهي. انهن سڀني ۾ جبرو شخص ڪاليداس آهي. اهو پنهنجو ڪبير آهي. ڪرشن ڀڳتي جي حوالي سان ميران ٻائي جو دور آهي، جيڪا ڄام نندي جي زماني ۾ ڄائي هئي. ميران ٻائي ڄائي هئي 1504 ۾. ان زماني ۾ هڪڙو سال آهي، تنهن ۾ الاهي امپارٽنٽ ماڻهو پيدا ٿيا آهن. 1533 ۾ ڄائو الکناٿ ۽ 1568 ۾ 5 سال پوء شاهه ڪريم ڄائو. هو وڏو صوفي شاعر هو ۽ اتفاق سان ان ئي سال ماڌو لال حسين به ڄائو ۽ ان کان 2 سال پوء اڪبر اعظم ڄائو. اهي سڀ آزاد خيال ماڻهو هئا ۽ لڳ ڀڳ ٻن سالن جي اندر ڄائا آهن. هو وڏو هو ۽ تڪارام ان کان پوء ڄايا، ڪجهه عرصي کان پوء، ٿوري عرصي کان پوء تڪارام ڄائو، جيڪو وڏو صوفي شاعر آهي، مرهٽو شاعر آهي، هنديء ۾ شاعري ڪئي اٿس. ته ان دور ۾ لطيف کان اڳ ۾ هند هندستان جي ڀڳتي شاعريء جي وڏو بنياد رکجي چڪو هو. بينگال ۾ به ڪافي وقت اڳي هڪڙي شهر مان ٿئي ٿو. اهو شهر هو قسطنطنيه. قسطنطنيه ۾ جڏهن فلسفين تي بندش وڌائون سن ستين صدي ڌاري ته بابا اهي فلسفي اسان کي نه کپن، ڪڍي ڇڏيو. عيسائي ملن فيصلو ڪيو ته ڀئي فلسفي حرامي آهن، انهن کي ڪڍي ڇڏيو. هو آيا ايران ۾. پوء انهن کي گنداپور نالي هڪڙو شهر هو، جمشيد انهن کي ٺاهي ڏنو ته بابا توهان هتي ويهي پنهنجو ڪم ڪريو. ايران انهن کي پناهه ڏني، انهن کي دارالحڪمت قائم ڪري ڏنو. انهن پنهنجي ڪتابن جا ايراني ٻولي ۾ ان زماني ۾ ترجما ڪيا. تنهن کان پوء جلدي اتي مسلمانن جو قبضو ٿي ويو ان علائقي تي ۽ مسلمان هنن کي آيا ۽ المنصور جي زماني ۾ بغداد ۾ هنن جي لاء بندوبست ڪيو ويو دارالحڪمت جو ۽ اتان هنن ترجما ڪيا جن ۾ پهرين عيسائي هئا ٻيا مختلف نيستوري دين جا ماڻهو هئا انهن يونانين جا ڪتاب ترجمو ڪيا ان جو وڏو اثر پيو ۽ اڳتي هلي فلسفو شروع ٿيو. مسلمان پهريون فلسفي الڪندي آهي جيڪو معتزلي هو. مامون الرشيد دور جو هو. تنهن کان پوء الفارابي آهي. ان کان پوء فلسفين جو وڏو سلسلو شروع ٿئي ٿو. انهن فلسفي جي اثر هيٺ اخوان الصفا پهرين انسائيڪلوپيڊيا شروع ڪئي. پهرين وچ مشرق ۾ ۽ يورپ جي تاريخ ۾ پهريون دفعو اخوان الصفا ماڻهو پيدا ٿيا جنهن مان هڪڙي هڪڙي ماڻهوء دنيا جي سمورن علمن منجهان ڪو علم چونڊي تنهن تي علم حاصل ڪرڻ جي ڪوشش ڪئي ته اڳوڻو مذهبي علم سو ته ٺيڪ آهي پر هي نوان علم به حاصل ڪرڻ تنهن ۾ سائنس جون ڳالهيون هيون، تنهن ۾ جاگرافي هئي، تنهن ۾ هي هئي. صوفي شروع ٿيا. صوفين جي تاريخ جي باري ۾ تمام ڊگهو داستان آهي پر فلسفو، يوناني فلسفو، سائنس، ٽيڪنالاجي، نئون علم، مذهبيت، اهي سڀ گڏ هيون ۽ هڪ ٻئي تي انهن جو اثر پيو آهي ۽ گهڻو ڪري اهي ماڻهو انهن سڀني شين کان واقف هوندا هئا ۽ تصوف ائين پيدا ٿيو. تصوف جي اثر هيٺ پهريون شاعر ابوالخير پيدا ٿيو. پهريون پهريون ماڻهو جنهن مسلمان تصوف جي حوالي سان شاعري شروع ڪئي اهو ابوالخير هو. ابو سعيد ابوالخير 1049، يارهين صديء ۾ هي پهريون ماڻهو هو. هونء ته رودڪي هو، تمام ڪافي اڳي. فارسي شاعريء جو ابو رودڪي آهي، جيڪو ساسانين جي دور ۾ هو. آيد همه وارو مشهور غزل آهي ان جو. ته پهريون غزل اهو مشهور جيڪو ٿيو آهي، سڀني ڏنو آهي، اهو آهي. ۽ پهريون فلسفي الڪندي آهي. پر ان کان پوء جيڪي ٿيا جبرا شاعر، انهن ۾ خيام آهي. سعدي، سعدي آهي، حافظ آهي، ٻيو وڏو ڪو سلسلو آهي ۽ پوء پڇاڙي رومي به آهي. ان فلسفي، ان تصوف ۽ خصوصاً ان شاعريء جو لطيف تي تمام گهرو اثر پيو. مشرقي شاعريء جو، جيڪو هندي شاعري هئي، جيڪا ميران ٻائي کان آئي، جيڪا ڀڳتي تحريڪ جي بنياد هئي، ڪبير، تلسي داس، تڪارام، انهن ماڻهن جي شاعريء جو به لطيف جي شاعريء تي تمام وڏو اثر آهي. ٻيو اثر لطيف تي خود سنڌ جي شاعريء جو آهي. سنڌ جي شاعريء جو پهريون جبرو وڏو نالو جيڪو اسين ڏسون ٿا سو آهي سمنگ چارڻ. اهو 950 ڌاري ڄائو هو. ان کان پوء ڳاهن سان ڳالهيون ان جو فارم ان وقت جو ڳاهه جو آهي. ۽ دودو چنيسر جي جيڪا ڳالهه آهي ڳاهن سان ڳاهه تمام عظيم شاعري آهي. چوڻ ماڻهو اڻ پڙهيل ٿين ٿا پوء انهن جي اڳيان جيڪڏهن ڪو غزل ٿو اچي ته ماڻهو چوندا شاعري رڳو آهي غزل. جيئن هاٿي جڏهن ماڻهو ڏٺو ته هاٿي جا ڪن ڏٺائون چون هاٿي ڪن هي جو ڪن آهي اهو هاٿي سڄو آهي. ڪنهن ٽنگون ڏٺيون چون اهو هاٿي سڄو اهو آهي. تنهن ڪري جنهن غزل پڙهيو چئين ته شاعري معنيٰ غزل. ڪنهن ٽيڙو پڙهيو چئين شاعري معنيٰ ٽيڙو. تنهن ڪري ان فارمن ۾ اهي ماڻهو ڀلجي ويا. تمام وڏي شاعري، زبردست شاعري آ، جيڪا ڳاهن جي صورت ۾ آ. 18 ڌڪ تراڙ جا لڳا ننگر مٿڙي تان، ته به ٽڪر ٽريو ڪو نه ٿيو، ڪو جبل ڪو نه سماء. ۽ ساڻ وڙهن ايئن سومرا جيئن ٻوڌا ڳاهه ون. تمام اعليٰ درجي جي، جنهن تي يورپ جا شاعر به ناز ڪري سگهن ٿا، اهڙي قسم جي شاعري آهي. ته ان دور کان وٺي شاعري شروع ٿئي ٿي. ان ۾ ميجر نالا آهن. قاضي قادن تمام وڏو ميجر آهي. قاضي قادن جا ڪي شعر اهڙا آهن، جن جيڪي لطيف ڪونه چيا آهن اهڙا شعر ۽ لطيف ان کان تمام متاثر آهي ۽ ڪيترا شعر ٻين جا آهن جيڪي لطيف ۾ اچي ويا آهن. سڀني هنڌ ائين ٿئي ٿو، هتي به ائين. شاهه ڪريم جا ڪيترا شعر آهن جي ماڻهو سمجهندا ته هن جا آهن. شاهه ڪريم تمام ميجر شاعر هو، ٿوري شاعري چئي اٿس. مختلف اثر آهن. لطيف تي هڪڙو تمام وڏو اثر شاهه ڪريم جو آهي. شاهه ڪريم جي حوالي سان جيڪا غريب دوست جي روايت آهي، اها تمام گهٽ آهي ۽ شاهه ڪريم اهو ماڻهو هو جنهن وٽ مهمان ايندا هئا ته گڏهه تي چڙهي وڃي پن ڪرڻ ويندو هو. پوء پني سڄن ملڪن مان پوء اٽو وٺي پوء ماني پچائي پنهنجي مهمانن کي کارائيندو هو. اها جيڪا شاهه ڪريم جي فقيري آهي سا لطيف جي جيڪو ڪمپوننٽ پارٽس آهن تنهن ۾ هڪڙو وڏو ڪمپوننٽ پارٽ غريب ماڻهن سان دوستي، غريب هجڻ تي فخر ڪرڻ، غريب هجڻ تي ناز ڪرڻ، مٿن ٽٻڪ ٽٻڪڙا چڪندڙا اچن، کڙيون کهه مڪليون پگهر سڀ پيرن، اي وڙ ويڙهيچن مون لوڙائين لکيا، انهن تي ناز ڪرڻ، مارو پاڻ امير مليرون مرڪن، ان تي رحم کائڻ، سڄي دنيا ۾ ائين آهي ته غريب ويچارا، هي ويچارا ناهن، ماڻهو مارو پاڻ امير مليرون مرڪن. اها روايت اتان ئي آهي، پوء رضوي آهي. سنڌي شاعريء به بلڪه تمام گهڻي حد تائين، بلڪه پهريون اثر اسان جي سنڌي شاعري جي ارتقا جو آهي. ڪو به شاعر آسمان مان ڪونه ٿو ڪري، اهو پيداوار ٿئي ٿو، ان کي گهاڙيٽا ملن ٿا. جيڪي به لطيف ۾ موضوع آهن، تن مان گهڻا آيا آهن تمام ڪمزور حالت ۾، تمام ڪروڊ حالت ۾، تمام معمولي حالت ۾، پر مليا ان کي ورثي ۾ آهن، تمام گهڻي وقت کان آهن. مثلاً ماروي جو داستان جيڪو سو اڪبر جي زماني ۾ پيش ڪيو ويو هو ۽ روايت آهي تاريخ طاهريء جي ته اڪبر جي اڳيان ڪنهن ماروي جي گلا ڪئي ته اڪبر ان تي سخت ناراض ٿيو ته آئون عمر ڪوٽ جو آهيان ۽ ماروي عمر ڪوٽ جي آهي ته هي توهان توهين ٿا ڪيو. پوء ان ماڻهو کي سخت سزائون ڏنائين ته هنن ڇو ان جي گلا ڪئي. اڪبر ٿر جي باري ۾ تمام حساس هوندو هو، چوڻ پاڻ ڄاڻو هو ته هڪڙي روايت سنڌي روايت آهي جيڪا شروع کان وٺي هلي اچي. بدقسمتي سان ڳالهين ۽ داستانن جي روايت گهڻو وقت قائم نه رهي سگهي. اها روايت پنجاب ۾ تمام زبردست آهي. پنجاب جو جي روايت داستانن جي آهي، تمام زبردست آهن داستان آهن. ميان محمد جي آهي، خاص ڪري هڪڙي آهي جنهن جو نعوذ بالله جنهن ۾ وڏيون ڳالهيون آهن. ته مرزا صاحبان ۾ آهي ته ميري ميري ڪوڙي تون ڊرن فرشتي تي ميٿون ڊري خدا. نعوذ بالله گالنگس ۾ ڪيان ته منهنجي گهوڙي ايڏي زوراور آهي جو ان کان ملائڪ ڊڄن ٿا ۽ مون کان خود خدا ڊڄي ٿو. ۽ مرزا صاحبان جن پڙهيو هوندو اهو ان جي جاهه ۽ جلال کان تمام متاثر ٿيندو. هيء وڏي جلال جي آهي جنهن ۾ انسان پنهنجو پاڻ کي تمام گهڻو سمجهي ٿو ۽ ان حيثيت سان ڳالهه ڪري ٿو. بجاء شاعري ۾ هونء به ڪيترن هنڌن تي تمام وڏي خوبيون آهن پنجابي شاعري جون پنهنجون، جيئن ٻين ٻولين جون پنهنجون پنهنجون آهن.